بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ جمعۃ المبارک دی ݙینہوار ہے، 8 تاریخ محرم الحرام دی، 4 تاریخ جولائی دی۔ اڄ آہڑ دی 20 تاریخ۔ میں ممتاز طارق، تساں دی وکھری ڳالھ۔ امید کرنا سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ سب کنے پہلے تساں مسلمان بھراویں کوں جمعہ مبارک ہووے۔ اڄ دی ویڈیو دے وچ ڳالھیں ڈھیر ساریاں ہن، ایویں مختصر کریسوں ڄلدے۔ موسم دا حال اے ہے کہ اڄ 53 ڈگری سینٹی گریڈ ہے اور NDMA، national disaster management authority, او خبردار کیتی پئی کہ کل اور پرسوں پنجاب پورے دے وچ شدید بارشاں تھیوݨن۔ ساݙے شیعہ بھرا جلوس وغیرہ کڈھی ودے ہوندن، انہیں کوں ہدایت کریندے پن کہ بجلی دے کھمبے یا اے سائن بورڈ ہن جیڑھے، انہیں کنے محتاط رہسو، دور رہسو۔ اللہ کرے خیر دی رحمت دی بارش ہووے تے اے موسم دی جیڑھی سختی تھئی کھڑی ہے، اے کم تھیوے۔ میں سلام پیش کرنا انہیں غریب مزدوریں کوں جیڑھے ایں سخت گرمی دے وچ رزق حلال واسطے محنت مزدوری ڳولیندے رہ ڳن۔ اللہ تبارک و تعالیٰ خیر فرماوے۔ اڄ دی ویڈیو دے وچ ہک ساݙے ڈیرہ غازی خان دے وچ دلچسپ FIR تھئی ہے۔ پہلی دفعہ میں تاں سݨی ایسی FIR۔ او کس قسم دی FIR ہے، ایندے اتے ڳالھ کریسوں۔ ݙوجھا ڳالھ کریسوں کہ تساں جینکوں معاشرے دے وچ بے عزت کریندو، لامحالہ تساں جیلے ویلے کہیں انسان دی توہین اور تضحیک کریندو تے اللہ اسباب پیدا کر ݙیندے اوندی عزت افزائی دے۔ او امب پٹیا ہن ٻالیں، انہیں کوں ننگا کیتا ہے ہک بندے۔ اوں سلسلے دے وچ اپڈیٹس ہن، او تہاکوں ݙیساں، ویڈیو دے نال رہسو تساں۔ سب کنے پہلے رحیم یار خان دی پولیس کوں میں مبارکی ݙیوݨ چاہنداں کہ کوئی امبیں دا باغ ہا، اوندے وچ مزدور کم کریندے ہن، کوئی 13 مزدوریں کوں آ کراہیں تھوک دے حساب تے ڈاکوئیں اغوا چا کیتے۔ پہلے تے جھیڑا لے ڳئے، تہاݙی حد ہے، رحیم یار خان والے آہدے ہن راجن پور والیں کوں آکھو اے انہیں دی حد ہے، راجن پور والے آہدے ہن رحیم یار خان دی حد ہے۔ خیر، بعد اے فیصلہ تھی ڳیا ہوسی۔ رحیم یار خان پولیس نے کارروائی کیتی ہے، ٻہوں ساری نفری، جدید اسلحہ، بکتر بند گاݙیاں، ڈرون کیمرے، انہیں دا استعمال کیتے نے، آپریشن کیتے نے۔ جتھاں او مزدور چھودے ٻدھی پئے ہن ڈاکو، او ڈاکو اپݨی جان بچاوݨ واسطے نکل ڳئے ہن، انہیں ٻدھے ہوئے تے پولیس ونڄ کھڑی ہے۔ انہیں سارے مغویاں کوں جیڑھا ولا ݙتے نے، باقی جیویں کیتے نے، جیڑھا کجھ کیتے نے۔ خوشی دی ڳالھ اے ہے کہ او مغوی جیڑھے ہن بحفاظت گھر ول ہن۔ پنجاب پولیس کوں مبارکباد ہووے۔ اوندے علاوہ پولیس دا ذکر تھیندا پئے، ہک ٻی تہاکوں دلچسپ ڳالھ ݙسی ڄلاں۔ اے وپاری ویندن کراچی منڈیاں دے اتوں مال شال گھنݨ، سپر ہائی وے تے سفر کریندے پئے ہن، کوئی 20 وپاری ہن۔ لامحالہ جیڑھے مال ڈھانڈا گھنݨ ویندے پئے ہوندن، انہیں کنے پیسے ہوندن پئے۔ انہیں کوں کوئی پولیس والے چیک پوسٹ ہئی کوئی بݨائی کھڑے ہن، ہوندے اتے روکے نے۔ ٻئے بندے سول اچ ہی نال ہن پئے۔ ہݨ وپاری سمجھیندے پن سارے پولیس والے ہوسن۔ اے وی ڳالھ پچھدے، اے وی ڳالھ پچھدے۔ انت ایہو آ تھئے کہ انہیں کنے 1 کروڑ روپے دی نقد رقم ہئی، او انہیں پھرڑ کیتی ہے، کھس کیتی ہے۔ پولیس کارروائی کیتی ہے۔ 10 بندے ݙسے ڳئے ہن، ایں واردات ساری دے وچ شامل ہن۔ پنج بندے ہتھے ہن، پنج بندے حالی وی مفرور ہن۔ انہیں پنجیں بندیں دے وچوں ݙو بندے پولیس والے نکتھن۔ پولیس ملازم، سرکاری باقاعدہ ملازم۔ ہݨ ہک جاہ تے پولیس کوں مبارخی ݙتی سے، ٻی جاہ تے ارمان چا کروں، چلو، ڈکیٹی تھئی ہے، اوندے وچ تہاݙے بندے یار نکل پئن۔ چلو، اے ارمان ہی قبول چا کرو۔ ڈاکو او تاݨی ڈاکو بݨدا نہیں، جے تاݨی پچھوں کہیں دا ہتھ نہ ہووے، ہتھ کہیں گودے دا ہووے، ہتھ کہیں پولیس والے دا ہووے، یا کہیں ٻی تکڑی ہستی دا ہووے۔ اللہ تعالیٰ محفوظ رکھے۔ اللہ کریسی او ٻئے پنج بندے جیڑھے نکتھے ودن، اوہی ہتھیں آ ویسن۔ ہݨ ڄلدوں ویڈیو والے پاسے۔ دلچسپ FIR جیڑھی ڈیرہ غازی خان اچ تھئی ہے۔ FIR کوئی بشیر احمد ولد نبی بخش کھوسہ ہے، صحافی ہے۔ اوندی مدعیت تے درج تھئی ہے، پیکا ایکٹ دے تحت FIR درج تھئی ہے۔ FIR دی دلچسپی والی ڳالھ ہے کہ فیس بک دی پوسٹ دے اتے غلط کمنٹ کرݨ دے اتے FIR تھئی ہے۔ فیس بک دے اتے پوسٹ کیتی صحافی نے، کھوسہ صاحب نے، کوئی ایندا دوست آ مظہر لشاری، پولیس مقابلہ تھئے، ہوندے وچ اے بندہ تھئے زخمی۔ اوں پوسٹ لائی ہے کہ میݙا دوست پولیس مقابلے زخمی تھئے، دعا کریسو جلد صحت یاب تھی ونڄے۔ ہݨ جیڑھے بندے دے اتے FIR تھئی ہے، او آن کراہیں کمنٹ پیا کریندے کہ اپݨی ذال کوں گھدی ونڄ ہسپتال، ونڄ کراہیں تے اوندی خیر خیریت پچھ آ۔ ٻیا کمنٹ کیتے سی کہ میکوں لڳدے اے تیݙی رن دا یار ہا، توں ہیں واسطے ایندے صحت یابی دیاں دعائیں پیا کریندیں۔ اوں ونڄ کریں پولیس آلیاں کوں کمنٹ ݙکھالین، پولیس آلیاں ایف I R کر ݙتی ہے۔ ایں ڳالھ دا ݙسݨ اس واسطے کہ تھوڑا جیہاں احتیاط کریسو، تھوڑا جیہاں نہ بلکہ ڈھیر ساری احتیاط کریسو۔ ہݨ ہر چیز قابل گرفت ہے۔ اے پہلی دفعہ تساں سݨیا ہوسی، میں ہی سݨیا کہ کہیں پوسٹ فیس بک دی دے اتے کمنٹ غلط کرݨ دے اتے ایف I R تھی ڳئی۔ میں ڳالھ کریندا پیاں، او کوٹ چھٹے دے وچ جیڑھا زمیندار صاحب امبیں دا باغ رادھی پیا، اتھاں ٻال ڳئن امب پٹݨ، اوں پکڑ کریں انہاں دے کپڑے لوا گھدن، انہاں کوں ننگا کیتسی۔ ݙسیا ہاسی ویڈیو وچ کہ ایف I R تھی ڳئی ہے، انہیں ملازم کوں پکڑ گھدے نے۔ جیڑھا اصل بندہ ہا، او ذرا تکڑا ہا۔ او وݙے گودے ہن، اتھاں او ڈیرہ غازی خان دے انہاں دا سڄا کھٻا ہے۔ ظاہر ہے او نہ پکڑیندا ہا، لیکن او ملازم شودے کوں ٻدھی پئے ہن۔ ہݨ کیتا کیا ہے تساں؟ بیسیکلی ہک انسان دی توہین کیتی وے، اوندی تضحیک کیتی وے، اونکوں بے عزت کیتے وے۔ ٹھیک ہے، معاشرے نے ایں تہاݙے عمل کوں غلط سمجھے، اے نہ ہا کرݨا چاہیدا تہاکوں۔ شاید تہاکوں وی ہݨ احساس ہووے پیا۔ معاشرے نے کیویں ایکوں غلط سمجھے؟ ݙوجھے ݙینہوار، اڳلے ݙینہوار، او ٻال شاید جیڑھے سکول وچ پڑھدے ہن، انہاں دے استاد ڈھیر سارے امب گھن کریں انہیں ٻالیں کنے پڄ ڳئے۔ ہاں بھائی، امب تہاݙے واسطے گھن آئے، انہیں کوں کھاؤ۔ انہیں استادیں دے سامݨے ایہا ڳالھ کیتی ہے کہ یار، ایں بندے کوں سمجھاؤ، اڳوں تے کہیں کوں کٹے نہ امبیں دے راہ دے اتے، ٻیا ساکوں کجھ نہیں ایں بندے کولوں چاہیدا۔ شاید او ٻالیں آکھے جو بھلی ٻی کوئی کارروائی اساں نہیں سے کرݨ چاہندے، ایں کنے وعدہ گھنو کہ اڳوں تے کٹیسی کہیں کوں نہ۔ ٻال ہن شودے، سادہ دل ٻال ہن شودے، انہیں ایہو مطالبہ کیتے۔ اڄ میکوں وݙی خوشی تھئی اے ݙیکھ کرائیں کہ کوٹ چھٹہ دے ڈی ایس پی تے نال ایس ایچ او کوٹ چھٹہ تھاݨہ دے ݙوہیں تحفے تحائف گھن کرائیں ٻالیں کولوں ڳئے ٻیٹھے ہن۔ انہیں دے نال ٻیٹھن، انہیں دے نال وقت گزارے نے، انہیں کوں تحفے ݙتے نے اور یقین دہانی کروائی نے اوں ٻالیں دے پیو ماء نال، خاندان نال کہ اساں انصاف تہاکوں گھن کے ݙیسوں انشاءاللہ۔ اے مظہر ہے، علامت ہے ایں چیز دی کہ تساں جیڑھا کم کیتے او غلط کم ہا۔ ہݨ معاشرہ بحیثیت مجموعی انہیں ٻالیں کوں عزت ݙیندا پئے، انہیں ٻالیں کوں تکریم ݙیندا پئے، انہیں ٻالیں کوں شاید انصاف ہی گھن کریں ݙتا ویسی۔ اے social media the power ہے بیسیکلی۔ تے معاشرے دے وچ حالی وی اے رجحان ہے پیا کہ غلط کوں غلط آکھݨا چاہیدا ہے، چنڳے کوں، ٹھیک کوں ٹھیک آکھݨا چاہیدا ہے۔ تے تساں جتھاں انہیں ٻالیں دی عزت گھٹاوݨ دی کوشش کیتی ہے، اللہ تبارک و تعالیٰ نے اوں چیز کوں غلط ثابت کر کریں انہیں ٻالیں دی عزت تے اضافہ کر ݙتے۔ ہݨ کہیں دے در دے اتے ڈی ایس پی صاحب جیہاں افسر یا S H O station house officer جیڑھا ہے آیا ٻیٹھا ہووے، چھوٹی ڳالھ کائنی۔ اساکوں اے سوچݨا چاہیدا ہے کہ جیڑھا کجھ اساں سمجھیندے ہووں کلی طور دے اتے او ٹھیک نہیں ہوندا۔ بعض اوقات اساں کنوں غلطیاں تھی ویندن اور انہیں غلطیاں کوں ٹھیک کرݨ دی ضرورت ہے۔ اساکوں تھوڑا جیہاں جوش اچ جیلے ہوں، کاوڑ اچ جیلے ہوں، سوچݨ اور سمجھݨ دی ضرورت ہوندی ہے۔ اللہ تبارک و تعالیٰ تساں ساریاں کوں عزت ݙیوے، شان شرف ݙیوے، تہاݙے مال رزق دی خیر ہووے، عزت شان دی خیر ہووے، جتھ وسدے پیو تساں سارے خوش وسو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے، جیندے ہوسوں۔ کل ملسوں کہیں ٻی وکھری ڳالھ نال، فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔